اے ٹی ایم بھی موجود ہے۔ پیسے کڈو، کوئی شاپنگ وغیرہ کری کے نا۔ اتھوں؟ ہے نا کول جو نا، بڑے بھرا کو نال کس طرح آندا؟ بڑے بھرا کول اس لے کونی نا کچھ۔ کیا کرنے ہو؟ پنجویں شادی تساں نی ہے، اجے بھی کچھ بھی نہیں۔ یہ کچھ تساں پایا۔ السلام علیکم۔ ماشاءاللہ رحیم بھائی۔ جی۔ زبردست۔ ماشاءاللہ۔ پہلی باری۔ کہنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسن، خوش ہوسن، باش ہوسن۔ اس ٹائم موجود اساں میرپور، پاپا ادریس ہور موجود ہن، بھائی ثاقب ہور موجود ہن، پاپا راشد ہور موجود ہن۔ تے کتھا موجود ہاں؟ نفیس بیکری پر، کیونکہ پچھلی واری اساں بایا تھا، جیڑا بھینا بھرا اساں کی دعوت دیسی میرپور نفیس اپر، تے انشاءاللہ اچھا کرساں۔ تو کو پہلی دعوت کھادی، دوا پھر آئے ہیں، دوئی پھر دعوت کھادی، تریا ہور کوئی علاقے بلاسی تے پھر کوئی دعوت کھاساں نفیس صرف وچ۔ دعوت نہ کھانے، تساں کی اندروں نفیس بیکری بھی دسنے ہیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ جی۔ نفیس بیکری نہیں، آ بیکری آہی گنو۔ ریسٹورنٹ بھی ہے نا، پورا بیکری شیکری نا سامان ہی، کھانے پینے نا۔ نفیس بیکری ہے نا، باہر بکا ہے۔ ہاں۔ نفیس آن لائن بیکریز اینڈ فاسٹ فوڈ۔ فاسٹ فوڈ، فاسٹ فوڈ۔ تکو نا۔ جلاں پھر اندر۔ Don't like fast food. ہاں۔ ویڈیو لائک کری گنو۔ شیئر کری گنو، سبسکرائب کری گنو۔ کمنٹس کری دسیو۔ راشد شبیر نا لازمی چینل سبسکرائب کرے تے کشمیری بیٹھک۔ ہاں، اللہ جی۔ اساں کی بھاویں نہ کرو۔ ماریا ٹول مار۔ مارو ٹولیا ٹول۔ جلاں اندر۔ آئیو۔ چلو۔ نو ماسک، نو سروس۔ ہاں جی رحیم صاحب۔ جی، جی۔ تے پچھے ذرا کرسو، بیک فرنٹ کور ہے، 2020 ہے، 2021 نا نہیں آیا؟ نہ، اجے اپڈیٹ نہیں آیا۔ انٹرنیٹ پتہ ہے؟ انٹرنیٹ سلو۔ ٹھیک ہوئی گیا۔ چلو، کرنے آں، کوئی حساب لانے آں۔ تساں کی کھانا پسند کرسو؟ میں تساں کی کھانا پسند کرساں۔ اساں؟ کتنا گزرے؟ رحیم بھائی۔ جی، جی۔ آنے کہ اس ٹائم اساں کی پرمیشن ملی ہے خصوصی کہ تساں کچن تک جائی سکنے ہو۔ بالکل۔ تے انشاءاللہ تساں کی نفیس بھی چیک کرانے ہیں، کچن بھی ہونا نا۔ یہ جائیں میں رکھی ہوئی دند، کھادا شادا کچھ نہیں ہے، بس کھانا شانا۔ پہلے تیاری کریں۔ اے ادریس بھائی نے فین ملے۔ اے تساں نے بھی فین سے؟ نہ، نہ، تساں نے۔ محسوس تساں نے یا تساں نے یا ماڑے ہوئے، فرق کوئی نہیں، بڑے بھرا نے ہی ہے۔ یہ گل، محسوس کیسا ہویا راشد صاحب ہوراں نے؟ کیسا محسوس ہے؟ یہ جی۔ بہت شکریہ انہاں نے۔ جی رحیم بھائی۔ جی ادریس بھائی، اے بالکل جیہڑے اگے شیف ملے سن بھائی ادریس نے فین، تے انہاں ماشاءاللہ بڑی بڑی محبت نا اظہار انہاں وی کیتا کہ تساں اساں واسطے ویڈیو بنانے ہو، تے انہاں ماشاءاللہ جیہڑا نا اسپیشلی بھیجی ہے۔ اسپیشل جیہڑا نا بھائی ادریس واسطے جیہڑا نا۔ جزاک اللہ جی، مارو ٹولیا ٹول۔ باقی ہے ثاقب نواز صاحب بھی موجود ہے نفیس اچ، تے راشد شبیر۔ چلو جی رحیم بھائی، اے نال ہونا چاہیے نا، چلو اے ایکسٹرا آئی گیا۔ اے جیہڑا آرڈر کیتا سا بھائی اکرام ہوراں نی طرفوں، تے کیونکہ انہاں نی پیار محبت ہے، انہاں نی وجہ سوں اج ایک دو باری پھر نفیس اچ آئے ہیں۔ ارے نفیس نے وزٹ بھی ہوئی گیا۔ ہیں جی؟ مارو ٹولیا ٹول۔ مارو ٹولیا ٹول۔ میں نے ٹولا نہیں۔ ٹھیک ہے۔ ماڑی بہنو تے ماڑے بھراؤ، کھانا اساں ٹیسٹ کیتا ہے، ماشاءاللہ بڑا زبردست سا۔ ایک اسپیشل ڈش سی جیڑی اساں کی بھائی ہوراں پیش کیتی سی، اس کے آنے سے سپریم نیچر۔ سپریم نیچر۔ ماشاءاللہ، جزاک اللہ، بہت مہربانی۔ باقی کچن وچ اس ٹائم موجود ہاں اساں، اس نا اساں ریویو چیک کرائی رہے ہیں، بڑا زبردست ماحول ہے۔ نفیس نا میں بھی شاید پہلی باری بھیناں بھراں تکیا ہوسی ہے، کافی زیادہ اچھنے رہے ہیں۔ حضرت ہور اس نے بارے دسنا۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ جی، بہت گریٹ ماحول ہے جی تساں نا۔ الحمدللہ۔ بیرونی تے تکیا سا ماشاءاللہ، لیکن اندرونی اندر بھی ہن تساں تکیا ساریاں چیزاں، الحمدللہ ساری چیز ہائیجینک نے بارے خاص خیال رکھیا جانا ہے، صاف ستھرا کچن ہے، بالکل بہترین قسم نا۔ باہر وی تساں تکیا، کھانا وی تساں تکیا۔ بالکل، بڑا شکریہ۔ سارے ہی پسند آیا۔ جی، جی، جزاک اچھا سے ساریاں چیزاں۔ اے کچن صرف ایہہ ہے مین یا اگے بھی ہے؟ مین کچن ہی ہے۔ ٹھیک ہوئی گیا۔ مین کچن۔ نیکسٹ اگے جیہڑے ہور کوئی ہے؟ نیکسٹ بس مین کچن ہی ہے، بیک اینڈ تے باربیکیو ہے، ادھر چائنیز اینڈ پاکستانی کانٹیننٹل تھائی سارا ہے۔ سارا باقی یہ کچن ہی ہے۔ منیجر صاحب ہے؟ جی ہاں، راجہ عامر صاحب۔ راجہ عامر صاحب اتھے نے منیجر ہے، انہاں کول گفتگو کرانے۔ السلام علیکم سر۔ بھائی صاحب۔ ماشاءاللہ زبردست ماحول ہے جی، کافی نام بھی ہے نفیس کا، اس لیے ہم آ جائیں، ریویو بھی ہے، وزٹ بھی چیک کیا ہے، کھانا بھی ہے، ماشاءاللہ گریٹ ہے۔ تو آپ بھی آئے، ماشاءاللہ اچھی بات ہے۔ تو دیکھ لیا آپ نے نفیس، ہم لوگ بھی جو ہے نا سروس کے اوپر، ہائیجین کے اوپر، ساری فوڈ کے اوپر بڑی ہے ہماری ایک نفیس کی اپنی ایک کوالٹی ہے۔ جی، جی۔ تو فوڈ جو ہے ہمارا، آپ دیکھ لیں، نے خود دیکھ لیے۔ حضرت کھانے نے حوالے نال یہ ہے کہ اساں تساں کی نئے نئے کھانے ٹرائی کراساں انشاءاللہ۔ ٹھیک ہے۔ آنے والے دناں چ اساں بالکل ہور ڈفرنٹ مینیو نی طرف چلے ہاں۔ نئیاں چیزاں نال، نئیاں ڈشاں نال۔ اساں نی ایک ہور اوپننگ ہو رہی ہے نفیس پارک نے ناں تو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اس نی اوپننگ ہو رہی ہے، اتھے بھی نیا سارا کھانے نئے نئے طریقہ کار اپر ساریاں چیزاں پرووائیڈ کرنے انشاءاللہ۔ ہر چیزاں نی، ہر چیز چینج کرنی ہے۔ نفیس نی اسپیشلسٹک ہے جیہڑی مین جیہڑی فیمس ڈش ہے؟ نفیس نی جیہڑے لوگ فیمس زیادہ پسند کری زیادہ، زیادہ پسند کرنے۔ نفیس نی بیسیکلی جلفریزی، ایک چکن جلفریزی نفیس نی اپنی ہے۔ ٹھیک ہے۔ اور جنگلی پلاؤ ہے۔ ٹھیک ہے، یہ زیادہ دو چیزاں جیہڑیاں، ہاں، دو چیزاں جیہڑیاں میرپور نی عوام اور نفیس خود بنائی۔ ٹھیک ہے۔ جلفریزی اور میرپور نی عوام پسند کیتا، لائک کیتا گیا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، یہ دو چیزاں فیمس نے اتھے۔ اس تو بعد سٹیکاں اتھے نیاں بہت اچھیاں۔ ماشاءاللہ۔ الحمدللہ کھانا سارا نفیس نے مقابلے چ کوئی بھی نہ میرپور نے اندر انشاءاللہ۔ دیسی، دیسی بھی، دیسی انشاءاللہ اساں اگے آنے والے وقت اپر تساں کی کھڑساں، مطلب اپنے ویوراں وی کھڑساں دیسی کھانے نی طرف، توے نے اپر، توے نے اپر سارے کھانے، لائیو کچن بننا لگیا اساں نا، لائیو کچن نے اندر اساں انشاءاللہ کوکنگ کرساں آنے والے وقت وچ۔ انشاءاللہ مے بی نیکسٹ ویک وچ۔ جزاک اللہ، جزاک اللہ۔ بہت شکریہ۔ بہت مہربانی، بہت شکریہ۔ رحیم بھائی بھی ساڑے انتظام ہے، پاپے ادریس ہوراں باقی گلاں کری چھوڑیاں، تے اسے پر اتفاق کرنے، تے باقی جیہڑا نیچے ہے نفیس بیکری، تساں او وزٹ کرنا۔ سموک وغیرہ یا سگریٹ پینے، تے انہاں واسطے جنہاں نے اسپیشلی ٹیرس، خاص طور رات نا منظر اتھا بڑا خوبصورت ہوسی۔ سامنے میرپور شہر تے ماشاءاللہ کھانا نا۔ ٹھیک ہے۔ جی۔ جی بابے۔ جی ہاں، اے اساں بنایا جی باہر ٹیرس سارا، اتھا سموکنگ ہونی، سموکنگ ایریا سارا، باقی ہال نال سیپریٹ ہے، کیونکہ کچھ لوگ ہونے جیہڑے سموکنگ لائک نہ کرنے، تے انہاں نے واسطے باہر بنایا سارا لائیو، ٹھیک ہے۔ نال سامنے اساں نا لائیو کچن ہے، ٹھیک ہے۔ ہاں جی، یہ مین شہر نا ویو ہے، بالکل سامنے روڈ اور بڑا مزیدار۔ اپر جانی پے، رحیم بھائی بےعزتی نہ کرائے۔ چلو جی، نفیس والے لفٹ بھی چیک کرنی ہے۔ جانے تھلے۔ دباؤ سے بٹن، بس۔ رحیم بھائی۔ جی۔ کیسا محسوس ہوئی رہیا؟ پہلی دفعہ۔ لفٹ وچ؟ جی۔ یہ بھی نفیس والے نی وجہ سے۔ بالکل۔ کیا محسوس ہوئی رہیا تساں؟ جی، جی۔ اس طرح ہی ہوئی رہیا، دل ہی کری رہیا نیچے۔ ادھر اندر تے نہیں جانا۔ ہاں جی رحیم بھائی۔ فیملی ہال۔ اچھا، یہ فیملی ہال ہے۔ صحیح ہوئی گیا۔ یہ نیکسٹ سے نیچے نا وزٹ کرانا ہے۔ او جنے، او جنے، او تو کون ہے؟ فیمس، فیمس۔ ہاں۔ جی۔ یہ انکل ہو رہی ہے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ تعارف شعارف کڈو نا۔ محمد ایوب۔ محمد ایوب، محمد ایوب صاحب ہے جی۔ کھوئی رٹے سائیڈ نے۔ تے جے اگر کوئی میرپور نا ساڑے بھین بھرا تکنے تے اگر انہاں نی مدد کرنا چاہنا نا، جی ہاں۔ نفیس جو ہے۔ تے جناب ہن سٹور۔ اچھا جی، زبردست۔ یہ فرنٹ۔ سپرے۔ ٹھیک ہوئی گیا۔ ATM بھی موجود ہے۔ پیسے کڈو، کوئی شاپنگ وغیرہ کری کہ نا؟ کتھوں؟ اتھوں۔ ہے نے کول جلنا نا۔ بڑے بھرا کو نال کس تے آندا؟ بڑے بھرا کول اس لے کونی نا کچھ۔ کیا کرنے ہو؟ پنجویں شادی تساں نی ہے۔ اجے بھی کچھ بھی نہیں۔ یہ کچھ تساں پایا۔ السلام علیکم سر، خیریت ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ۔ ایک شاپ ہے جی، وزٹ کرنے ہیں۔ جی السلام علیکم، اجازت ہے؟ ماشاءاللہ۔ ٹھیک ہو گیا۔ رحیم بھائی، ذرا مائک اگے کرسو تاکہ کوئی ڈر نہ لگا اساں کی کوئی۔ او نہ جی بابا۔ اے نفیس مارو بادام تے پستے، بادام پہلے کسے۔ یہ نفیس نے اسپیشل؟ نفیس نے اپنے جی۔ ہاں؟ نفیس نے اپنے۔ ٹھیک ہے، اگے آؤ۔ زبردست۔ کے کھاسو؟ او تے دلے نے بنتے ہیں۔ دل بھی ہے۔ کتھے؟ گڈ ہو گیا۔ دل تو اساں لائک ہی بہوں کرنے والا۔ آئی جاؤ۔ ادھر رکھو۔ ماشاءاللہ رحیم بھائی۔ جی۔ زبردست۔ ماشاءاللہ۔ پہلی باری، میں پہلی باری آیا نے نفیس وچ۔ میں دوسری بار، یہ سلسلہ ایک یہ باری ہویا کہ ایک باری فیملی ہے انگلینڈ تو۔ ٹھیک ہے۔ تے او ملے کے آرڈر ہوتا، انہاں انگلینڈ تو کونی آندا۔ چکسواری پتہ لایا کونی، نفیس تے پتہ لایا، تے میرپور اسپیشل جیہڑا لبھا سی، گو اینڈ گیٹ، اس طریقے نال کوئی نام سی۔ ٹھیک ہوئی گیا۔ اسپیشل جیہڑا نفیس ملیا۔ جزاک اللہ۔ زبردست ہے جی ماحول نفیس نا، ماشاءاللہ۔ فرسٹ ٹائم آئے ہیں، بڑا پسند کیتا ہے میں خاص طور پر۔ تساں نی مہربانی جی۔ نفیس ہی جد پھیرے۔ نہ، انشاءاللہ زندگی دی تے پھر اچھو تے انشاءاللہ تساں نی ملاقات کرانے رہساں۔ انشاءاللہ۔ باقی انہاں نے یہ خوبی ہے کہ ہر چیز جیہڑیاں علیحدہ رکھی دی ہے۔ ٹھیک ہے۔ جیہڑیاں چیزاں نا۔ صحیح ہوئی گیا۔ گڈ ہو گیا۔ کہہ رہے ہیں کچن تو پینی نا، ٹشو پیپر وغیرہ۔ ایوری تھنگ۔ پورا انگلینڈ۔ کنگھی مارو، کنگھیاں شنگھیاں۔ کنگھیاں شنگھیاں۔ رہن دیو جی۔ تساں نے جیساں بری چ، جدہ چ کہنے، جیزہ چ؟ اللہ لو جی، میں آنساں۔ اللہ، میں بھی آسو۔ سوری، سوری۔ میں ویٹا مکس تو پینی نا اپنے نفیس برانڈ تے۔ اچھا، یہ اپنا انہاں نا سارا کچھ ہے۔ جی حضرت، ماشاءاللہ، نام کیا ہے جی آپ کا؟ احتشام۔ احتشام بھائی، آپ ادھر ہی کام کرتے ہیں؟ جی، جی۔ کتنا ٹائم ہو گیا آپ کا؟ الحمدللہ، تقریباً 7 سے 8 سال ہو گئے مجھے یہاں پر۔ 7 سے 8 سال۔ کیسا ماحول؟ ہمیں تو ماحول بڑا اچھا لگا ہے، ظاہر ہے۔ جی، جی۔ آپ کو ہے کہ بیسیکلی ہے کہ کس جگہ سے آپ؟ کھڑی شریف سے۔ کھڑی شریف، اپنے علاقے سے۔ ماشاءاللہ جی، گڈ۔ گڈ ہو گیا۔ جی رحیم بھائی۔ اگر بندہ شادی کیتی ہوئی ہے تو اس میں تو بیسٹ ہے۔ کیا چیز؟ ہر چیز جیہڑی ہے نا موقع پر ملسی، تے کوئی ضرورت ہی نہیں لوڑنے۔ ٹھیک ہے، جس شادی کیتی ہوئی ہے، ہاں۔ یہ ساڑے واسطے رجا آفر نہیں ہے نا۔ لگدا کون ہے؟ سو جنہیں نکے نکے کڑیاں لوڑے نے انہاں واسطے۔ تے ادھر ہی رکھو، ادھر۔ اللہ دیسی ہے پھر انشاءاللہ کنساں۔ انشاءاللہ۔ تکو کھانے پینے وی جیہڑا نا اسپیشل فریز ہوئیاں چیزاں لبھنیاں۔ صحیح ہوئی گیا۔ تکلیف ہی نہ دیو۔ گڈ ہو گیا میں آخنا۔ مارو ٹولیا ٹول۔ مارساں ہن پنجویں تو، پنجویں مہینے کی۔ تساں ایویں افواہ پھیلانے جانے ہو، نہیں تے کم خراب ہویا ہویا مطلب۔ نہ، نہ، جی نہ۔ چلو رحیم بھائی اگے۔ میں بھوا نال راتی گل ہوئی ہے جی۔ بھوا نال راتی گل ہوئی، بھوا نے کچھ نہیں پایا۔ ہاں، مڑا میں بیاہ نہیں۔ ادھر ہی رکھوں۔ ادھر، ادھر، ادھر مارو۔ اچھا۔ یہ تو کون چیز ہے؟ یہ ساری چیزاں تو کی ہیں جی، ہن کیا کری کری تک؟ او، ہن ادھر چلو۔ آئی جاؤ واپس۔ یہ کیا چیزاں نہیں سی سامنے؟ کیڑا؟ یہ چاکلیٹاں ہی ہیں۔ یہ ماڑے کول ویسے بھی آئیاں ہوسیاں پہلے بھی۔ اچھا خاصا رش ہے جی، زبردست ماحول ہے۔ رش ٹھیک ہے، میں نے ہاں جی رحیم بھائی، ہن میں آخنا ہے کہ ہن چلنے ہیں واپس۔ جی۔ گنگ زیادہ ہوئی گیا، انشاءاللہ ریویو ویویو ہوئی گیا۔ زبردست ماحول سا اتھے نا۔ امید کرنے کہ ویڈیو پسند آسی۔ ویڈیو پسند آسی۔ ادھر باہر ہوئی جلا، کیونکہ اینڈ ذرا باہر کرساں زیادہ سواد اچھی ہے۔ گڈ ہوئی گیا۔ اچھا، یہ جڑے اساں نیچے پچھے پائی دسے سے۔ جی۔ یہ کتنی ہائٹ سی انہاں نی؟ ہائٹ کتنی ہے انہاں نی؟ اسی اندازے نال 2، 3 فٹ۔ اچھا، اچھا۔ بالکل، شاید میں بھی بالکل چھوٹے لگنے نا جی۔ بالکل جی، یہ نفیس نا ویو ہے رحیم بھائی باہر نا۔ چیک کری گیا نا۔ رحیم بھائی ادھر ہے، اوپر آئی ہے نا۔ زبردست۔ بیکری تے کیا کیا جی لکھا ہوا؟ بیکری ہے، آن لائن بھی ہے، ریسٹورنٹ بھی ہے، فاسٹ فوڈ بھی ہے، مچ مور ہے۔ بہت سارا کچھ ہے۔ مچ مور۔ مچ مور سمجھ۔ ڈڈیال بھی ہے تساں نے؟ نہیں، ڈڈیال اچ جا نہیں۔ سامنے چھاں دے بھرا۔ اچ نہیں ہے جا۔ ٹھیک ہے۔ ڈڈیال اچ جا تک آفر جا اویلیبل نہیں ہے۔ اساں ریکویسٹ کر رہے ہیں جی کہ ڈڈیال بھی کونی چاہیے۔ نفیس کونی تھا؟ ڈڈیال اچ کونی، ہاں، ڈڈیال اچ ایسی ہے نا، لیکن ختم ہوئی گئی ہے۔ سارے ہے الحمدللہ جی، ٹھیک ٹھاک ہے۔ الحمدللہ۔ چلو انشاءاللہ ساڑے بھی اچھی ہے، پھر دوبارہ رونقاں بحال ہوسن۔ انشاءاللہ جی۔ تے امید ہے ویڈیو پسند اچھی ہے انشاءاللہ۔ ایک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ اللہ حافظ۔ بائے۔ بائے۔ بائے۔